بلبل د تخیل می کوي نن هسي چغار یا بلبل د تخیل می کوي نن هسي چغار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یا ثانیه دا جمالا نشتا پا ارض سماواتا یا ثانیه دا جمالا نشتا پا ارض سماواتا یا خجل دی ټول خوبان مخ کی د سید الابرار یا خجل دی ټول خوبان مخ کی د سید الابرار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار بلبل د تخیل می کوي نن هسي چغار یا بلبل د تخیل می کوي نن هسي چغار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یا تیاری بدا آدمیه شپیو نگارو خانا یا تیاری بدا آدمیه شپیو نگارو خانا یا نقاب چکلا پور تکڑی محبوب می در خسار یا نقاب چکلا پور تکڑی محبوب می در خسار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار بلبل د تخیل می کوي نن هسي چغار یا بلبل د تخیل می کوي نن هسي چغار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یا تور یا د مازاغ پرنجو کلی دی عینینا او تور یا د مازاغ پرنجو کلی دی عینینا یکڑی خونی پاوگو دول زلف تار پتار یکڑی خونی پاوگو دول زلف تار پتار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار بلبل د تخیل می کوي نن هسي چغار یا بلبل د تخیل می کوي نن هسي چغار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یادیږي ورته بیا د مدینه باغ بهار یا سرا د مور او پلارا مولانا زکریا جانا یا سرا د مور او پلارا مولانا زکریا جانا لی والدا مدون دی پتماد دیدار لی والدا مدون دی پتماد دیدار یادیږي ورته بیا د مدینه باغ بهار
یادیږي ورته بیا د مدینې باغ بهار بلبل د تخیل می کوي نن هسې چغار یادیږي ورته بیا د مدینې باغ بهار یادیږي ورته بیا د مدینې باغ بهار یادیږي ورته بیا د مدینې باغ بهار